کوئی سلیکٹ کری رہی ہے، اپنے سوٹ پسند کری رہی ہے۔ زینب کیڑا پسند کیتی؟ اے لا۔ صحیح۔ اپنی شاپنگ کری رہی ہے عیدی نی۔ پیر بڑا جی۔ زینب نہ لا جائے، چیک کرسے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش، امید کرنی ہاں کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل سحرش کشمیری ولاگ۔ اج اک نئے ولاگ نال حاضر ہوئے۔ امید کرنے ہاں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند ایسی۔ ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ ہن تساں ساڑا پورا ولاگ تکنا اور ساڑے نال رہنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، 9:30 نا ٹائم ہوئی گیا اور اے تک اساں تیار ہوئی گئے ہاں۔ اور اج جلے اساں ڈڈیال۔ اساں چلو موسم وی سیٹ ہے تے جلیے کوئی شاپنگ وغیرہ کری کنیے۔ تے تساں بھیناں بھراواں ساڑے نال رہنا۔ تے انشاءاللہ اپنے بھیناں بھراواں کی دساں۔ پہلوں جاں میں پیج ہیراں کول پچھی اچھاں کہ کوئی چیز نہ منگوان۔ بیجی، کچھ منگواسو؟ آجی جی کیا کری رہے؟ او اے آخیا جالی دے دے، او کہ کھائی گئے لبکا۔ چلو صحیح ہے، ماشاءاللہ جی تکو پھل لگے آ۔ اے صحیح ہے، زبردست ہے، چلو جالی ہوئی جاسی، سیف ہوئی جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ اساں جلے آں، میں بیجی کو پچھی اچھاں۔ او آئی جاسی۔ تیار ہوئی گئی۔ زینب بھی جسی۔ سکولوں چھٹی کیتی آ۔ کی حال آ؟ ڈڈیال شہر۔ اج سو کچھ لیو، گھر جسو۔ گھر جلیا، دودھ جلیا تو ہن جاساں بازار۔ صحیح۔ ہاں۔ اج روزہ ٹھڈا؟ روزہ ابو ماشاءاللہ، تبارک اللہ، روزے بہت۔ سارے روزے والے ہے ٹھیک ہی گئے۔ ٹھڈے۔ وہ گھر ہی گئے نا۔ بالکل۔ سب روزے گئے، اللہ نے اپنا رمضان شریف جا رہا جی، رحمت اللہ مہینہ۔ ہاں، ہن بس سمجھو کہ مہمان ہے ساڑے کول۔ خصوصی مہمان ہے، بس آخری عشرہ رہی گیا۔ یا۔ ہاں۔ تے زینب بھی تیار ہوئی گئی ہے۔ زینب پتہ نہیں اج کنسی کیا، زینب کیا کنسیں؟ زینب اج جلی ہے، جتیاں آننے سے۔ سبق یاد کری رہیا، واب جلنا ہی ڈڈیال۔ شاپنگ کری رہے۔ واب چوری کری رہیا سی، بھائی کونی س۔ شاپنگ کیتی ہے چوری، بھایا لائی کونی س۔ کری رہے واب؟ صحیح؟ سچی بھایا؟ پھر تہاڑا کوئی سوٹ سلیکٹ کری آنا اساں؟ اے پیرا بھی کہندی ہے، اے تکو۔ اے پتہ ہی کیسا کہ جدوں سبق سسٹم ہونا سی نا، یاد کرنے ساں نا، تاں اساں کوئی پیرا شرا پر پنسلاں ٹوری ہونے ساں۔ اے وہ آپ نال ہی کوئی گند بھی پائی رہیا۔ اے کیا ہے؟ انگلش نا، چلو انشاءاللہ بہتر ہوسی۔ کتنے رہی گئے پیپر؟ نہ جی، یرا، اے کیا بنا، کدوں نہ دینا پے؟ اوہو، عیدیوں پہلے مکی جاسن۔ انشاءاللہ، چلو جی، جان چھٹسی۔ ہن اساں جلے آں۔ زینب، زینب بھائی بڑا بیگ پائی۔ اج زینب نے بیگ چ مال ہے، اس نا مطلب ہے کتنے پیسے جھولے نی؟ اج میکی بھی سوٹ گھنی دیسی نا کوئی، ہیں؟ اج سوٹ گھنی دیسی نا میکی بھی؟ اج پھر زینب کیا آنسی؟ عیدی نا سوٹ اور جتیاں اور بس۔ زینب جلی ہے اور اساں پلیوں پار جساں۔ ساڑی گڈی ایسی تے پھر جساں ڈڈیال۔ پلیوں پار اساں ہونے پے آں جی، اور ساڑی او پار گڈی آئی رہی ہے۔ زینب کی چھوڑی جلنے آں زینب۔ السلام علیکم۔ اور ہن اساں اپنے سفر نا آغاز کری گھندا اور اساں ہن جلے آں ڈڈیال۔ تے تساں بھیناں بھراواں ساڑے نال رہنا۔ جے کچھ سین ہوسی تے اپنے بھیناں بھراواں کی وی دساں پھر۔ کڑیو، اج تنگ نہیں کرنا زیادہ، ٹھیک ہے؟ پورا بازار پھری تے شاپنگ۔ انہاں پورا بازار پھرنا ہونا، چیکنگ کرنی ہونی ہے۔ تے تکو اج ہونا کہ۔ سارے پاسے ہی ہوتی ہے۔ چھامے پارک کری چھوڑی ہے اور ہن اساں جلساں۔ کوئی وہاب نی شاپنگ کرساں جی، وہاب نا سوٹ تکساں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ نہ، کوئی اور چیک کرو۔ واسطے اساں جیہڑا نا سوٹ سلیکٹ کری رہے آں عیدی واسطے، اور ہن تکنے آں کیہڑا پسند اچھنا۔ یہ دو رکھے ہیں۔ پسند کری رہی آں، ہن تکو کیا کچھ پسند کرنی آں۔ کوئی پسند آئے کونی؟ اتنی جلدی کچھ پسند۔ ہاں جی۔ زینب تو؟ زینب بھی ہے، بیٹھی ہے آرام سکون ہے نال۔ سوٹ اساں کری رہے آں، سلیکٹ کری رہے آں اور اساں موجود آں بلال فیشن، انہاں نی دکانہ پر۔ ہاں جی، اگر کوئی کسٹمر اچھن تساں دکانہ پر ساڑا ناں کنی تے کوئی ڈسکاؤنٹ وغیرہ ہوسی، کیا سسٹم؟ انشاءاللہ سپیشل پرائس دیساں نے انہاں کی۔ اساں اپنے کسٹمر دا پرائس لانا ہی جائز ہے، بالکل۔ ہاں، بالکل۔ اساں ڈسکاؤنٹ پرائس لانے آں۔ ساری شاپنگ اتھوں ہی کرنے آں۔ بالکل صحیح گل ہے۔ ساڑے ماشاءاللہ اے تکو نے مردانہ سوٹ ہے، زبردست کپڑا نے، نہ بھر چھوڑنا نہ رنگ۔ لیڈیز ساڑے کول ماشاءاللہ اتنی خوبصورت ورائٹی ہے، تساں چیک کری سکنے ہو۔ گارنٹی ہے؟ گارنٹی۔ ہر برانڈ نے ہے نے، توکل نے ہے نے، بیشا نے ہے نے، زہرا نے ہے نے، سارے ڈیزائن لبسن انشاءاللہ۔ ہر قسم نی جیہڑا نا ورائٹی لبھی جاسی۔ آرڈر پر تیار ہوسن سوٹ سن، لہنگے وغیرہ چاہنے وی لبسن۔ تساں بھیناں بھراواں ضرور وزٹ کرنا جی انہاں نی دکانہ پر۔ بلال فیشن ہے، ڈڈیال۔ اور اتھوں ہن کنساں الرجی والا صابن دے دوں۔ نہ، اے لا۔ دو دے اوڑو۔ کوئی سلیکٹ کری رہی ہے، اپنے سوٹ پسند کری رہی ہے۔ زینب کیڑا پسند کیتی؟ اے لا۔ صحیح۔ حال بازار جائی رہے ہاں اور کافی زیادہ رش ہے جی۔ عیدی نی شاپنگ واسطے لوگ افرا تفری پئی ہے، ادھر ادھر جائی رہے ہیں۔ تے ادھیاں بندیاں نی ساڑیاں نی شاپنگ شکر الحمدللہ ہوئی گئی ہے اور کچھ رہی گئے، تکنے آں۔ بینکے چ آئے ہاں اور پیسے کڈھاساں۔ ہاں، شاپنگ وچ پیسے لگی جانے نا۔ کھلو، کھلو جاؤ۔ شاپنگ کری رہی ہے عیدی نی۔ پیر بڑا جی۔ زینب نہ لا جائے، چیک کرسے نا۔ چائی کندے اور اے اساں سلائی کرنے واسطے دتے ن۔ کہنے ہو جی، کدوں نیاں سلائی ہوئی جاسن؟ عیدی بعد؟ ہالا عیدی پہلو ہی دے نا، عیدی بعد دیو۔ شاپنگ وغیرہ اساں کری رہے آں، ریڈی میڈ وی سوٹ تکی رہے آں۔ اگر پسند کری رہے آں، پسند کونی کیتا۔ بازار وچ رش ہے، افراتفری ہے، ہر بندہ عید نی شاپنگ کری رہیا۔ یہ جی ساڑی واپسی، اساں جلے آں گھر۔ چیزاں۔ چیزاں چائی کنیاں اور ہن دوسرا اساں چیزاں چا لیاں۔ اور ہن اتھوں اساں جلساں نسوار گھنساں، لیکن نسوار آلی دکان آئی تھنک بند ہے۔ پھر واپس ہوئی جاساں۔ ہن جلساں، اتھے اساں پیسے دینے سن اور مکائی جلنا سسٹم۔ اے واب واسطے سوٹ آندا، واب کو دینے آں۔ اے تکو واب نے طریقے۔ کرونا ہے نا۔ دباؤ۔ تک نہ پسند وی آئی کونی۔ بس اللہ نا کرم ہے۔ چیک کرنا ہے نا۔ اساں مولوی بندے آں، پسند نہ پسند کیا ہے۔ صحیح؟ ہاں، زبردست۔ پھر وی تکی گن بعد ہی۔ پسند ہے کونی؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ صحیح؟ پسند آئی گیا۔ ہن جتیاں شتیاں گھندیاں نی کونی؟ اے واہ بڑا ماڑا کم ہے، تساں نا کم نہیں۔ اے واہ۔ کھیڑی لاسیں کہ؟ چلو، اے اساں ہن عیدی پری تکی گھنساں کہ لاسی۔ ٹلا نہ مار یارا۔